দোয়া। আমরা কি দোয়াটা মুখস্থ করেছিলাম? মুখস্থ করেছি আমরা বলেছিলাম আপনাদেরকে হোমওয়ার্ক দিয়েছিলাম যে তালবিয়া এবং এই দোয়াটা আমরা প্রত্যেকে মুখস্থ করব। ঠিক আছে? আজকে আমরা আলোচনার ফাঁকে ফাঁকে তালবিয়া এবং এই দোয়াটা প্রত্যেকে মুখস্থ করব ইনশাআল্লাহ। ঠিক আছে? জি, আমরা একবার পড়ি লা ইলাহা ইল্লাল্লাহ وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير। সর্বশেষ যে আমলের কথা বলবো সেটি হচ্ছে বেশি বেশি করে তালবিয়া পাঠ করা। বেশি বেশি করে কি করা? তালবিয়া পাঠ করা। দেখবেন আমরা অনেকে বসে থাকি, চুপ করে বসে আছি, আমরা তালবিয়া পাঠ করছি না, বা গল্প গুজবে সময় কাটিয়ে দিচ্ছি, তালবিয়া পাঠ করছি না। অনেকে আছে, এটা আপনারা মাইন্ড করবেন না, অনেকের মুখের মধ্যে দেখবেন ছাইলে থেকে করতে পারেন না, ছাইলে থেকে করতে পারেন না, করতে পারেন না, মুখস্থ আছে, আসে না। এটা করে কি? এটা আল্লাহ করে, কারণ আপনাকে তৌফিক দিচ্ছে না। আপনাকে কি করতেছে না? তৌফিক দিচ্ছে না। যখন দেখবেন যে আপনার মুখ দিয়ে তালবিয়া বের হয় না, বুঝবেন যে আপনার আল্লাহর পক্ষ থেকে তৌফিক আসছে না। এই জন্য সঙ্গে সঙ্গে আস্তাগফিরুল্লাহ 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 পড়ে জোরে শয়তানকে দূরীভূত করার জন্য তালবিয়া পাঠ করবেন ইনশাআল্লাহ। ঠিক আছে? আমি আপনি যখন তালবিয়া পাঠ করব, হাদিসে এসেছে তার ডানে বামে সামনে পিছনে একবার যত পাথর গাছপালা আছে পৃথিবীর এই প্রান্ত থেকে ওই প্রান্ত, পুরো প্রান্ত থেকে পশ্চিম প্রান্ত, সকল কিছু তার সঙ্গে তালবিয়া পাঠ করতে থাকে। সুবহানাল্লাহ বলবেন না? কাজে আমরা বেশি বেশি করে তালবিয়া পাঠ করব ইনশাআল্লাহ। আমরা সকলে একসঙ্গে একযোগে তালবিয়া পাঠ করি। লাব্বাইক আল্লাহুম্মা লাব্বাইক لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك
إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم